کندکوٹ ءَ سبزی منڈی ءِ نزیک تیز رفتار ٹرالر ءَ موٹر سائیکل ءَ ٹکر جتا، چرشی آسر ءَ دو مردم بیران، یکے ٹپی۔ پولیس ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار اویس احمد ءُ سراج ملک ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ ٹپی ءِ پجار علی رضا ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کندکوٹ ءَ سبزی منڈی ءِ نزیک تیز رفتار ٹرالر ءَ موٹر سائیکل ءَ ٹکر جتا، چرشی آسر ءَ دو مردم بیران، یکے ٹپی۔ پولیس ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار اویس احمد ءُ سراج ملک ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ ٹپی ءِ پجار علی رضا ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کندکوٹ سبزی منڈی ءِ نزیک ٹرالر ءِ ڈک دیگ ءِ آسر ءَ موٹر سائیکل سوار بیران۔ مزید تفصیل دیگ ءَ ایں بشیر بلوچ۔ جی بشیر۔ جی مزیا، بالکل، اے کسیں کندکوٹ ءِ سبزی منڈی لاگا کسیں ٹرالر ءِ ٹکر بیتگ، ٹکر نتیجہ ہم کسیں دو نوجوان ہما موقع سرا جانباز بیتگ، چون جنین یکے کسیں ہما شدید زخمی بیتگ۔ جانباز بیتگ کسیں ہما پجار کسیں اویس ءُ سراج ناما گوں بیتگ، جنین کہ زخمی کسیں علی رضا ءِ حالت انتہائی تشویشناک بجائینگ بیگیں۔ پولیس ءِ ہمے گوشگ انت کسیں تیز رفتار ٹرالر ہمائی ٹکر نتیجہ ہم کسیں ہما موٹر سائیکل سوار اتاں، ہما کسیں ہمے دو جانباز بیتگ، یکے کسیں زخمی بیتگ۔ جنین کہ ٹرالر ءَ کسیں ہما تحویل ہم گتے، ہما ڈرائیور کسیں ہما فرار بیسو شده۔ جنین آئی کسیں زخمی ءِ حالت انتہائی تشویشناک، ہمائی کسیں سکھر ءَ ریفر کنگ بیتگ۔ جی مدیہ۔ باز باز منتوار۔